بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من شمے نیمگا واجہ صلی اللہ علیہ وسلم زندگی باروا اے گپ تک رستگا، تقریباً 20 ویڈیو بیتگاں۔ تو گپ اس تک رستگا کہ واجہ صلی اللہ علیہ وسلم مدینہ اتک، مدینہ مردماں وتی دل و جاناں گوں وتی، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم مسلمان وش اتکیں کتاں دل و جاناں گوں۔ تو مدینہ مردم مسلمان بیتاں، مدینہ ریاست بنت، تو سئے یعنی کہ مردمانی حصہ بنتاں، یکے تو مسلمان، دومی یہودی، سیمی منافقانی۔ تو منافقانی باروا یک ویڈیوے من باقاعدہ اپلوڈ کتا، منافق کیا گوشاں، منافق چیا گوشاں، تو ہمودا بچاریتی۔ تو نی واجہ صلی اللہ علیہ وسلم زندگی کمے پشتا ما برویں کہ ہما وہدی کہ واجہ صلی اللہ علیہ وسلم، یعنی کہ اللہ رب العزت حکم دات، نی جو استیں درائیں مردماں حال بدے وتی پیغمبری، یعنی کہ علی الاعلان جو استیں وشیں قرآن تبلیغ بکن۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم اعلان شروع کو، تو کافر استتاں، کشور نزدیک کافر استتاں، قوم راج مردم، انچو کہ کتاباں لکھتا، انچو وشیں قرآن چہ بھی میں سمجھا کہتے ہیں کہ ٹھیک ٹھاک واجہ صلی اللہ علیہ وسلم تکلیف دیگ شروع کتے کہ دا، یعنی کہ نبوت جو استیں چہ شنتی، پہلا سالہ چہ بگر نا کہ 13 سال تک ٹھیک ٹھاک واجہ صلی اللہ علیہ وسلم مسلمان جو استیں تکلیف داتنتے۔ معمولی عرصہ نہیں کہ 13 سال تک۔ تو خلاصہ ہمشیں کہ انچو کہ سجنا چہ ساری ایشاں چے کو کہ واجہ صلی اللہ علیہ وسلم زبان بندی اوشنتی، یعنی کہ بھی خاموشی اختیار کنگی، کس بھی وشیں قرآن تبلیغ مکنتے۔ واجہ صلی اللہ علیہ وسلم باروا ہرچ مردمیا اگر گپ جنتیں تو آئی خیر نینا، یعنی کہ انیگیں دور انچو بہ سمجھی کہ مکمل طور پر زبان بندی کنگ اور ساتھ آیاں وت پروپیگنڈا بھی کتا، یعنی کہ انچو بہ سمجھی انیگیں دورا مختلف ذریعہ چہ دروگ بستگے واجہ صلی اللہ علیہ وسلم سرا پریس کانفرنس کتگے، انیگیں دور انچو بہ سمجھی اور جگہ جگہ یا اگر حج ٹیم اتکا، کاروبار ٹیم اتکا تو مختلف ورنا نندارینتگنتے مارکیٹانی تہا، بازارانی تہا بگوشے کہ واجہ صلی اللہ علیہ وسلم یک مردے اتکا، اے دروگ بندی، اے جادوگرے، مختلف نعوذ باللہ طرح طرح کے جو استیں واجہ صلی اللہ علیہ وسلم سرا گپ جتگے، زبان بندی کتگے اور پدا گوشتگے کہ ہرچ مردمے اگر زبان بندی خلاف ورزی کن تو آئی خیر نینا۔ تو آیاں کہ واشیں قرآن تبلیغ کنگی بیتا مسلماناں۔ تو بہرحال زبان بندی باوجود کہ مسلماناں وشیں قرآن تبلیغ کتا، تو آ نیمگا چہ کافراں ٹھیک ٹھاک جو استیں سختی کتا، مسلمان جتگنتے، شہید کتگنتے، قید کتگنتے، ٹارچر کتگنتے، انیگی دورا بہ سمجھے جیلا بند کتگنتے، انچو کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ باروا بھی کہتے ہیں، کمزوریں مسلمان تو شہید کتگنتے، ٹھیک ٹھاک جتگنتے، سخت ٹارچر کتگنتے۔ تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ پیمیں مردم بھی، یعنی کہ خلیفہ جو استیں سوم بیتا، ہما ہم جو استیں گتگے، جیلا بند کتگے اور جو استیں دیت داتگے، آس داتگے کہ دیتا چہ بلے یہ ساہ جو استیں بلی گٹی روتیں۔ تو بہرحال اے درائیں تکلیف مسلماناں جو استیں برداشت کتا 13 سال تک۔ اور اللہ رب العزت، یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم گوشتگے، اے اللہ رسول مارا اجازت بدے، ما جو استیں جنگ کنیں۔ بلے اللہ رب العزت جو استیں اجازت نہ داتا۔ واجہ صلی اللہ علیہ وسلم گوشتا کہ صبر بکنے۔ اے 13 سال تک جو استیں ایشاں ٹھیک ٹھاک تکلیف دات۔ آ نیمگا چہ نی مدینہ تہا مسلمان اتکاں، ملکے بنت، باقاعدہ مسجد نبوی تعمیر بیت، وشیں قرآن تعلیم دیگ شروع بیت۔ تو گوشانا اے نیمگا چہ یہودیانی، یعنی کہ ہرچ پیمے واجہ صلی اللہ علیہ وسلم زانتا کہ یہودی بھی پلینڈاں، ہرچ پیمے شرارت کناں، تو ایشانی شرارتے، ایشانی پلینڈی کمزور کنگے واسطہ، جال جنگے واسطہ واجہ صلی اللہ علیہ وسلم یہودیاں چہ معاہدہ کو۔ انچو کہ ساریگیں ویڈیو بچارے کہ واجہ صلی اللہ علیہ وسلم ایشاں گوں معاہدہ کو، یہودیانی سہ مبنیں قبیلہ اتاں، انچو کتاباں بھی لکھتا، یعنی کہ بنو قینقاع، بنو نضیر اور دگہ قبیلہ نام بھی من شمارا گوشتگا۔ تو ایشانی پلینڈی واسطہ واجہ صلی اللہ علیہ وسلم ایشاں چہ معاہدہ کو، بلے ایشاں بالکل معاہدہ پاسداری نہ کو۔ معاہدہ پروشتے، دومی سال، سیمی سال، پنچمی سال، چارمی سالا ایشاں معاہدہ پروشت۔ آ نیمگا چہ جو استیں مکہ جو کافر استاں، ہمایاں گوں سازبوز شروع کتے، آیاں گوں چھال الگ شروع کتے اور گوشتے کہ بھی یعنی کہ جاسوسی شروع کتے مسلمانانی خلاف۔ تو اللہ رب العزت چیا کہ کافر استاں مکہ یاد بکنے، انچو کہ مسلمان جو استیں آیانی جائیداد بھی ضبط کتگنتے، سوشل بائیکاٹ باروا بھی من شمارا یک ویڈیو باقاعدہ بنائینتا بیتا کہ جو استیں مسلمان جائیداد ضبط کتگنتے، مسلمانانی جو استیں جانور ضبط کتگنتے، گوک ضبط کتگنتے، مسلمانانی اشتر خاص طور پر گوک دپات، اشتر بھی خاص طور پر ضبط کتگنتے، گرانڈ پس درائیں زرتگنتے، مسلمان تنگ دست کتگنتے۔ تو ہمے جو استیں درائیں مال بھی زرتگنتے، شتگاں سیریا یا مدینہ کرا چہ ایشانی راہ بیتا، مکہ کافر سیریا شتگاں، فلسطین شتگاں، عالمی منڈی ہمودا لگتا بیتا، کاروبار کتگے، ٹک ٹاک ترا مضبوط کتگے، وڑ وڑیں مختلف قسمیں ہتھیار گتگے۔ تو نی مسلماناں سوچت، اللہ رب العزت آ نیمگا چہ اجازت دات، چہ اجازت داتی بازیں آیت اللہ رب العزت اجازت دات۔ سورہ حج آیتیں، اذن للذین یقاتلون بانہم ظلموا، یعنی کہ شمارا یعنی کہ جنگ کنگ اجازت استیں، چیا کہ ایشانی سرا جو استیں ظلم بیتا۔ تو اللہ رب العزت اجازت دات۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم مسلماناں شروع چون کو کہ ہما قافلہ مکہ مشرکانی مدینہ کرا چہ شتا، یعنی کہ تجارت کتگی، ٹک ٹاک ترا مضبوط کتگی، تو مسلماناں بھی ایشانی سرا چاپا جنگ شروع کو۔ چیا کہ ایشی چاپا جنگ چہ ساری بھی کافراں چون کتا بیتا، مدینہ کشورے ہرچ میتگے مسلمان بیتا، آ تنگ کتگنتے۔ اگر رایا مدینہ مکہ مسلمانانی میتگ بیتگاں، آ ہم تنگ کتگنتے، آ ہم جتگنتے، آیانی چیز دزی کتگنتے، آیانی مال دزی کتگنتے۔ اے نیمگا مدینہ جو یہودی بیتگاں، اے بھی کافراں گوں ہور بیتگاں۔ تو آئی چہ رند واجہ صلی اللہ علیہ وسلم مسلماناں نی جو استیں چاپا مار جو یعنی کہ ٹپکانی مسلماناں بھی ایشانی قافلہانی سرا حملہ کنگ شروع کو۔ تو اے پیم اللہ رب العزت گوشنگے چیا اللہ رب العزت نی جنگ آیات نازل کتاں، وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلون، کہ ہما کہ شمارا چہ جنگ کناں، شما بھی ایشاں گوں جو استیں جنگ بکنے۔ اور دے بازیں آیات استاں، اللہ رب العزت گوشی، وقاتلوا المشرکین کافۃ کما یقاتلونکم، کہ دیگہ ایک آیت استیں، وقاتلوہم حتی لا تکون فتنۃ ویکون الدین للہ، کہ جنگ بکن، یعنی کہ ایشاں گوں جنگ بکنے کہ فتنہ مکمل طور پر ختم بہ بیتیں، ہما وہدی کہ درائیں دین اللہ بہ بیتیں۔ تو اللہ رب العزت مسلماناں جو استیں جنگ اجازت دات، جہاد اجازت داتی۔ تو نی من سوچگایاں کہ 21 ویڈیو تقریباً پورا بیتا، مکمل بیتا۔ نی دیما دگہ ایک ویڈیو بنائینا، دو ویڈیو بیاں یا سئے ویڈیو بیاں جہاد باروا، ملے باروا کہ انشاءاللہ ویڈیو اڈ کناں۔ پدا آئی چہ رند جو مدینہ زندگی بیتا، ہمودا چہ پدا ما شروع کنی بچا، یعنی کہ جہاد باروا بھی مارا شمارا خبر بیگ لوٹی کہ وشیں قرآن بازیں آیاتے جہاد باروا استیں، جہاد ملے باروا استیں۔ انشاءاللہ نی دیم ویڈیو انشاءاللہ جہاد باروا گوشاں۔ اے 20 یا 21 جہاد بھی واجہ صلی اللہ علیہ وسلم زندگی قصہ ایں۔ تو بہرحال اے 21 ویڈیو بیتاں، نی جہاد بارو میں شمارا گوشاں۔ آئی چہ رند پدا جو استیں 22 ویڈیو انشاءاللہ شروع کنیں۔ مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بیتیں۔